شما گندگا کہ جہانزیب دانش و سلام صمد و دوست جانی درو اوشتاتگاں تی، باقی اسکریننگ ءِ تیاری کنگایاں تو مئے اداکار توکایاں۔ السلام علیکم۔ عید مبارک۔ عید مبارک۔ استاد، عید مبارک۔ رب شما بیار۔ اوکے۔ گلیں چاروکاں، شما گندگا ئے کہ منی پشت سائیڈا ادا حفیظ یوسف اے پردہ جنگا ایں۔ اے مرچی کسانیں عید ءِ شاہدانی روچیں، بیگاہیں، صبح سرا کسانیں عید بوتا، مرچی رمضان شریف ءِ۔ باقی اے کار کہ بوگا ادا مرچی مغربا چہ رند پروجیکٹر ءِ سرا نظر آباد ءِ عواما کسانیں سطح یا انٹرٹین کنگ ءِ واسطہ اے پردہ لگگا ایں، پروجیکٹر ءِ سرا فلم چلاں۔ توجیل نظر آباد ءِ و حفیظ یوسف ءِ چینل کہ استاں یوٹیوب ءَ شما سبسکرائب کتگاں، چارگا ئے۔ اشانی توکا توجیل ءِ ہما ناکو والا سیریز چلگا ایں، حفیظ یوسف ءِ ہما ناکو جگاڑ، شمبے جگاڑ چلگا ایں، شما چارتگاں، باز پسند کنگا ئے۔ و مارا یقین بی کہ آؤکیں وقتا شما اے چینل ءَ مزید چارے و شریں وڑے ہمے وڑا کسانی سطحی ءَ شما شروع کتا، اے برزا تک رسینتگاں، آؤکیں وقتا ہم شما انچو چارے۔ اے انو پردہ لگگا ایں، مغربا چہ رند ادا پروجیکٹر ءِ سرا اے فلم پیش دارگ باں۔ شما گندگا ئے کہ اے ہما کوہنیں ہما حاجی رحیم بخش والا مارکیٹ ایں۔ آ کونا ءِ دکان کہ اسپیتیں رنگ جتا، چون جتا، شروع شروعاتا، بلکہ کجام مردمے دیریں نظر آباد ءَ نیتکا بوتا۔ آ ہما حاجی محمد عمر والا کمرہ بوتا کہ حاجی محمد عمر ملک آبادی ءَ گون بوتا، میڈیکل اسٹورے بوتا۔ او اے انو نوکیں کمرہ بوتگاں، اے کمرہ ہما صوفی نامیں مردے ءَ گون بوتا۔ او اے کمرہ بوتا، آ ہما شروع شروعاتا گون ہما سندھی ءَ، ما نام انو پہلا سرور ءَ گون ءَ۔ سرور ءَ چہ پیسر باقی اے مرچاں سیٹھ ظفر ءِ دکان ایں۔ سیٹھ ظفر ءَ چہ رند اے ہما حسین حجام ءَ گون ءَ دکان چلائینتے، حجام ءَ، مرچاں حفیظ یوسف ءِ دکان ایں۔ حفیظ یوسف ءِ دکان توکا حجامی کنگا ایں۔ باقی بیک گراؤنڈ ءَ شما گندگا ئے ہما ہوٹل ایں کہ کلمیر ءَ گون ءَ۔ باز نامداریں ہوٹل ءَ مرام محمد، مرام محمد ہم گون بوتا، کلمیر ہم گون بوتا، وقت ءِ زمانگا مرچاں برآمدہ ءِ دیما ایں و کسانی کبینی۔ او اے سائیڈا اے کہ شما گندگا ئے، اے مولا نوید صاحب ءِ کبینی دکانی و پشتا مراد ءِ مری ءِ، مری ءِ آ اسنوکریں او کیرم بورڈ ءِ چنی اے کسانی سطح ءَ ما شمارا پیش دارگا اتیں۔ اے ہما حاجی رحیم بخش ءِ کوہنیں مارکیٹ ایں کہ مرچاں اے سطح ءَ کجا مردمے کہ نظر آباد دیریں نیتکا یا کہ اتکا نوں چیزے مدتے بی یا کہ ہچ وڑا دیرے شتا ڈنی ملکاں ہمانگو جمنندیں، اے ترتیب ءَ ما کم بگنداں۔ و ادا چی حفیظ یوسف ءِ جندے کہ آ وتی چینل ءِ توکا شمبے جگاڑ ءِ ناما آ یک ویڈیو ایر کنگا ایں۔ و باقی واحد آ سائیڈا شما گندگا ئے کہ واحد ناکو رحمت ءِ ناما، واحد، جاوید کمو ناکو رحمت ءِ آ میکاں اسپیکر وغیرہ ترتیب کنگا ایں کہ ساؤنڈ ءِ واسطہ کہ وھدے فلم چالو بی، پروجیکٹر سر چلی گڑا نوکیں مردماں مین چیز آواز ایں، آواز رسینگ بہ بی۔ اشکیں پوٹو چاہے گونڈواں شما گندگا کہ آستے آستے آیانا مردم جمع بوگا ایں۔ او عید مبارک۔ شر شر پہل کن۔ خیر وش برابرے۔ تو مغربا رند ادا فلم چالو بی۔ او بیا چار، تو چارتگاں چونا گئے نا؟ ترا موبائل گون؟ ہاں، تو نیٹ میٹ چلائینگا ئے؟ ادا و نیٹ جند شمے نیمگا است، شمے بازارا گئے نا، ونگل ونگل نہ جتا؟ ونگل جتا؟ ونگل جتا و چارگا ئے، ہاں؟ یوٹیوب میوٹیوب انگو۔ مغربا رند انشاءاللہ چالو بی۔ باقی گلیں چاروکاں ما شمارا ما کوشش کنیں کہ ناکو رحمت و شمبے جگاڑ ءِ جندے گوما شمارا کمو گپ ہم بدارائینیں۔ انشاءاللہ بلے وتی کارا پارک کناں، ما شمارا شمبے جگاڑ و ناکو رحمت ءِ گوما گپ ہم دارائینیں۔ آدم تو ادا چیا اتکگے؟ مرچی حفیظ یوسف ءِ the video مرچی پہ ما اتکگیں، ہم یوسف ءِ ویڈیو چارگا۔ ادا بلائیں اسکرین ءِ سرا؟ آؤ۔ تو کئی چک ئے؟ ما غلام ئے۔ تئی پہ گونڈیا چی بوتا؟ شیطانی۔ تئی پہ نو ویڈیو بچاری ترا نہ جا؟ ہے نہ جا۔ ہاں، اگاں ترا جا ہم بیل پا، اگاں ترا جاتی۔ مشمن اصلا پرماتا۔ اے، گڑا تو مانا ہم مجنا ہے۔ تو چون مگو، بگو، مگو گوشتا۔ مشمن اصلا پرماتا۔ نہ، ترا تئی پتا جو جاتا ہوں۔ ہو۔ ہاں۔ چی چاپل جا، اگاں چپل گوما جا۔ لٹ۔ لٹ نہ جتا، لٹ۔ تو بل سائیکل چلائینگا، تی رمضان روچا ترا سکارینگا، تو سکتا پل نو۔ ہاں۔ تو ہر چی تئی پہ دور دیگی کو ہمیں آکے سرا چو تترتے۔ تترگی نوک سکیا نا۔ اچھا، گاڑی چلانا زانے؟ گاڑی نا۔ ابے تو سائیکل سکگا نوکی۔ تو سائیکل ترا عدنان مرچاں کجا ایں؟ عدنان ہمیں دائیں۔ عدنان ظاہر نہ، ترا بھی آنے اتکا۔ ہاں، باریں کئیت، باریں کئے باریں۔ تو ہم باریں نماز اتکے، کائے باریں نہ آئے۔ اے رمضان چچو روچا روچا بوتے؟ دو۔ بس دو، تو سے روچا بداشتے، اے دائے آخری آدھا، آدھا ما پورا بوتگا۔ ہاں، دے پر انچو کچاری۔ بلے چاروکاں ستیا چی بعد ادا اسکریننگ بی حفیظ یوسف و توجیل شمارا فلم پیش دارگ با، ہما فلم کہ بنتگاں حفیظ یوسف کیمرہ گونے، موبائل گونے، بازار پہ بازار شما گندے و توجیل سنگتاں نادل حسین، نثار ابراہیم، او اشان کیمرہ گونے چکراں چی کنگایاں؟ شما دیتا بس کیمرہ گونے، اشانی ترتیبہ بچارے۔ باقی حفیظ یوسف چینل ہستیں، توجیل نظر آباد چینل ہستیں۔ نیٹ مئے علاقہ بدبختی ہمشی کہ مئے علاقہ توکا نیٹ ترتیبہ نیستیں۔ باقی نیٹا کہ روے توجیل چینل و حفیظ یوسف چینل سبسکرائب بکنے، اشانی ویڈیو بچارے، اشانی لائک بکنے، شیئر بکنے۔ و باقی گل چاروکا شما گندگا کہ آستہ آستہ رش ہم گیشتر بوانی، نو مغرب ہرچنت قریب بوانی۔ و مئے دا کاروالا وتی ساؤنڈ سسٹم ہم شر کنگا ایں، استاد کالا ایں شما دیتا۔ گلے چاروکا اگا کسیا استاد کالا دیرے نیتا، اشیں ظاہر ایں کہ استاد کالا وتی دورے آ کالا بوتا و اے دورے اے کالا یا بچارے۔ چے پرچ شما گندے وت اے ترتیبا شما۔ کہ استاد کالا باز میکینکی بوتا، وتی دورے شریں فٹبالرے بوتا۔ بارے چارتیس مچی کنگا نہیں۔ آفیس۔ بیا آگے بہنے، بہنے بیٹا، بیٹا۔